السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2007 ماڈل، سوہنا ٹریکٹر، مکینیکل چنگا، ٹائراں دا وی پورا ٹریکٹر چنگا، صاف تے ستھرا تے 7 ماڈل ہے، نمبر پنجاب دا، مکینیکل چنگا۔ تے تساں جلدی جلدی چینل کوں کرو سبسکرائب، اگاں شیئر کیتا کرو، لائک ضرور کیتا کرو۔ تہاڈا حق بندا، لائک نہیں وے کریندے، لائک the button نال کھڑا ہوندا، اس نوں دبا چھوڑو، کوئی پیسہ نہیں لگدا، فری اچ ہے۔ تے باقی تہاڈا بھرا تہاکوں ٹریکٹر ڈکھیندا پیاں، 2007 ماڈل، نمبر پنجاب دا، مکینیکل چنگا، بیک سائیڈ چیک کرو، ٹریکٹر بڑا صاف تے ستھرا تے اس نوں ڈیکھ گھنو۔ ایہہ ہے کنڈیشن 2007 ماڈل دی، ٹریکٹر چنگا ہے، صاف تے ستھرا۔ ٹریکٹر دے ڈیکھ سکدے وے بیک سائیڈ، ٹائر ڈیکھ سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے، سروس تھیا کھڑا ہے، بہترین ٹریکٹر ہے، ٹریکٹر کوئی کمی پیشی کونی۔ تے ٹریکٹر نوں تساں ڈیکھ گھنو۔ ایہہ ہے بیک سائیڈ ٹریکٹر دی، بالکل اوکے تے ٹریکٹر تساں کنڈیشن ڈیکھ سکدے وے، تہاکوں نمبر ہی ڈے ڈینے آں تے باقی ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ ڈس ڈینے آں۔ ٹریکٹر تساں چیک کریسو، بیک سائیڈ چیک کریسو۔ ہن دوسری سائیڈ چیک کریندا پیاں۔ ایہہ دوسری سائیڈ چیک، ترے کڑاں چ رم ہن، باقی انجن گیئر اس دا فل ٹائٹ ہے، سروس تھیا کھڑا ہے، سوہنا شو، تصویراں بہترین، مکینیکل چنگا۔ قیمت تہاکوں ڈس ڈینا، تہانوں پاس آوے تے آ سکدے وے، گھن سکدے وے، تے تہانوں لوکیشن ڈس ڈینا اس ٹریکٹر دی، تے جس بن پاس آوے تے آ سکدے۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، ٹریکٹر دی مکمل، ٹائر تہاڈے سامنے، 14، 14.5 آنے، انجن گیئر حصہ اوکے تے باقی جیہڑی ایہہ کنڈیشن تہاڈے سامنے، تے ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا، ٹریکٹر دی لک وغیرہ ڈیکھ گھنو۔ تے باقی ٹریکٹر سروس تھیا کہ نہیں سمجھ، تھوڑے ٹچن تلے ہو سکدی، باقی ٹریکٹر صاف تے ستھرا۔ ایہہ ہے ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، لک سامنے۔ باقی جس بن پاس آوے، رابطہ کرے، آوے۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ باقی ٹریکٹر تساں ڈیہدے پئے وے، ٹریکٹر دے تلے ٹیمک وغیرہ، بیک سائیڈ، باقی ٹریکٹر دی ہر چیز تہاڈے سامنے، مڈی گارڈ وغیرہ ہر چیز سامنے سامنے۔ ایہہ چیک کر گھنو، جس بن پاس آوے رابطہ کر کے آ سکدے، گھن سکدے۔ ایہہ بیک سائیڈ چیک کریندے پئے وے، ٹریکٹر مکینیکل انجن گیئر اس دا اوکے تے۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، ایہہ سائیڈ چیک کرو، دوسری سائیڈ چیک کرا ڈتی ہے۔ باقی ہن تہانوں قیمت، ٹریکٹر دی لوکیشن ڈس ڈینا، جس بن پاس آوے لوکیشن تے ونج سکدے، گھن سکدے، نمبر میں ڈے ڈینا، نمبر تے رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ باقی اس دی لوکیشن ضلع خوشاب ہے تے ایہہ تحصیل ہے اوہ ہے نورپور تھل۔ نورپور دے تھل دے نال 10، 15 کلومیٹر، 10 کلومیٹر دے سائیڈ تے کھڑا ہے۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن ڈیکھ گھدی ہے۔ باقی ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں میں ڈس ڈینا، جس بن پاس آوے رابطہ کر کے آ سکدے۔ ٹریکٹر چیک کر گھنو تسلی نال، چیک کرو، چیک کرو، بہترین ٹریکٹر ہے، مکینیکل چنگا، انجن گیئر اس دا اوکے تے۔ ایہہ ہے کنڈیشن تہاڈے سامنے۔ تے چیک کر گھنو، جس بن پاس آوے رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ اس دی قیمت تہاکوں ڈس ڈیواں کہ اس دی مالک 20.25 لکھ روپے ڈیمانڈ کریندا ہے۔ 7 ماڈل ہے، ٹریکٹر ٹائراں تائیں پورا کھلا ہے، 20.25 ڈیمانڈ ہے۔ موقع تے کمی پیشی مزید ہی تھی ویسی اس ٹریکٹر دے وچوں، مزید کمی پیش تھی ویسی۔ لوکیشن تہانوں ڈس ڈتی، نمبر میں ڈینا، نمبر تے رابطہ کریسو، آ ویسو، گھن ویسو۔ ٹریکٹر ہووے چنگا، صاف تے ستھرا ہووے۔ جیں پچھلی ویڈیو نہیں ڈٹھی، پچھلی ویڈیو ونج کے ڈیکھ، ٹریکٹر دے وچ کافی سارے فار سیل ہن، مناسب قیمت دے وچ، کم قیمت دے وچ۔ تے ایہہ ویڈیو مکمل ڈیکھسو، انشاءاللہ مزہ آسی۔ اس نمبر تے رابطہ کریسو۔ اللہ حافظ۔